آئی اڑے ناکو کرم زرتا۔ سالا تو سرینا پچکاں، تئی کارے نے۔ مہراج مرید یوٹیوب چینل سبسکرائب بکنیں، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنیں۔ مرچی واجہ ہور بیتا۔ مرچی ہور ایں کہ استیں دا مندا، ما انی کہ استیں روگا ایں نوکا پارگا۔ شیلا میلا ہمشیں کہ استیں ترمس مرمساں ہالی کنگایاں، کوانیں آپاں ریچگایاں۔ نوکا پتکا ما نوکا پکاریں۔ وش اتک کناں شمارا نوکیں ویلاگے توکا۔ او مرچی مندا دو روچے چونو موسم ایں، موسم وشیں۔ اور ما روگا ایں ادا کور سرا، کورے ڈگارے کوہے ہمودا ما تر ایں۔ ہاں، چیلا کجے؟ ہاں، یکی مرچی شتا مشتی کارے ہونا۔ ہاں۔ او مرچی دو چیلا بس نہیں؟ دو چیلا بس نہیں۔ ما کہ استیں ورا، مارا کہ استیں وتی کہ استیں گاٹ ماٹ گونا، گاٹاں پیش دار۔ گاٹ ماٹ گونا مرچی ما روگا ایں بینک کرگا۔ اے کسانیں کسانیں دزی ما سک خلاف ہاں۔ مزنیں نے۔ مزنیں دزی کنے، گڑا مزنیں دزی کنے، ما لٹ ورے، بدنام بے، اشی پلانی شریں دزی کتا۔ ما کسانیں دیوان، کسانیں چیزے سک خلاف ہاں۔ کسانیں مردمے؟ کسانیں مردمے۔ ما یک چیزے خیال کتا، ٹی با میر باڑ بیتے، بس اللہ قدرتا نیکیں رحمت وش رچا۔ پتہ چونی چونی چیز کاری رچا، سردی ہے، گرمی ہے، ما چیلا توکا انچو عیش کنگا عیش۔ میں میر کرا ہشت گاڑی آ، یکی ریکے گی، یکی آپے گی۔ پتہ چار گاڑی ننک ما، ننک کجا میں ننک گیر، بجنی ہرچ کجا رو، بھیا۔ مردم ادا مندی کا گٹ با، گوبر دے پارٹی ہرچ کجا گٹ با، میر گاڑی زیرے، ننک مان کنے، ثواب ہے۔ ایمرجنسی ٹیبا مرد چیز پچے، دستی پچے، ہمیں دست پچی اشی مننا، ریچی۔ اے بابا، اے میر، میر، اے گاڑی اچ کجا رواں؟ اے گاڑی اچ کجا رواں؟ اڑے بمپر۔ یا چیلا بھائی لنچکا۔ ما اتکیں دا کوہ نیمگا، کورے، موکندر کورے۔ اے بھائی جان ہم شما بینگی گپتگا۔ او ترامپ رچی کم کم او۔ بھائی پشکا کش منی دا بدارے ما ویڈیو بنائے نا۔ وتی پشکا منی کم۔ شما گندگا کم باز ترامپ بیگا۔ او شے منی دا چا گائے گائے۔ منی گونڈو ہچ فکر مکن، اگاں اوری چیزی بی مطلب بغلا کناں، ترا ما اورا نہ دیاں، تو منا دل نہ بے۔ اگاں آپ مزن بی ترا گون کناں گو ترا باغ کورا۔ نہ، منا کس نہ با۔ ترا آپ نہ با؟ نہ، آپ۔ چطور نہ با؟ گپتا آپ من با، منا نہ با۔ اچھا۔ میر چیلا میلا یل داتگ شتا۔ چیلا نی پادا نی روگا۔ سلامت باتے یار۔ اڑے اور بیگیں خدائے بندہ، انگا چم شودے۔ انی کوہ ہے، کوہ توکا ہور ہے، مزہ ہے دیر۔ چل جھوٹا۔ بھائی بر پسا دوش۔ سوچی میں جندا کچھ گاتے۔ ما ادا اتکگیں اشتران چارگا۔ ادا آ روچی ما اتکگیں ادا اشتر استا، ما اشتران چارگا اتکگیں، مرچی ما اشتران گندگا نہ۔ میر تو چون ہر وہد ما اشکتا تو مطلب مہمان کے تو پاس ماس نہ کشے، گوک کشے، اشتر کشے، بتے وجہ چی ہیں؟ ما گوک کشتا۔ مہمانانی واسطہ ہمودا بارنا بھی کشتا، دا ملکا کشتا۔ بلے نی ما اشتا ما شاں اشتری دعوتی دیں۔ پہلا چکرے ما اشتری کہ استیں پکنکے کنگا آیاں۔ اشتریانی سردار عابدہ و حاجی عبدالکریم و مجاہدہ علیپہ ما شاں اشتری پکنکے بدیاں چارگا آیاں۔ میر تو ہر وہدا کائے دا یہ آپ برچی واسطہ بزاں۔ ما انی تقریباً ہفتگی بھی نوکا پورگا ہے نا۔ ہاں۔ یعنی منی کہ است صحت باز فرق کتکا۔ پشا ہر وقت برے نا، پشا چو بگر نا، چوچا، چوشی بر۔ آ پدا بنڈ زیادہ مزہ مبی۔ چا اش، چا اش، چا اش۔ اے موکندر کوریں، سکیں شوقیں کورے۔ باید ایشی بہ بند ڈیمے بکننت، پرچہ ایشی آپ وسر بیران بیگ روگا ہر وہدا۔ ٹھیک ہے۔ او اے ہما ٹائم آپ داری کہ ہور بہ بی، ہفتگی ءَ گیشتر شی آپ نہ اوشتی، گڑا زیادہ تر ختم بی۔ بلے ہمے کہ ہفتگا ہور ایں گڑا مندے ہمے نزدیک تریں مردم اے موکندر کورا کاں زیادہ پکنک کناں، پشت شما دیستگا بازیں مردم اتکگا۔ اور ما ایں اودا میں ٹکانا فی الحال۔ انچو آپ ہوا ما سک وشیں آپ ہو، ایشی ورگا چے مطلب مردم مدوان مزن بی، کمپلین ورگ ضرورت نہیں۔ یہ ایر دروگی آ۔ آؤ۔ دیما تو پاری ٹائر چیرا ورو۔ ٹائر چیرا ورو، ٹیٹو ویڈیو نہیں، چیلا لگا بیتا بھائی۔ میرے خبراں چیاں؟ اے ایشاں گوشاں دمب، دمباں ہما زمانگی بارے، بارے چیاں قبراں، بلے دمب ءَ گوشاں شاں۔ نہ، اجتماعی گوشاں، دمباں گوشاں، بلوچی گوشاں دمب اجتماعی۔ ہما جو بازیں انگو، مثلا بازیں مردمی بی بی نا، ادا ہمیں وڑا دمب کناں۔ ناکو چون ہے؟ ناکو نہ ہو رہا؟ ناکو سے بغیر بری؟ ہاں، ناکو مارا اشتری زیرگی، ما پکنکے کنگی ہیں۔ او، اشترانی اڑے ویڈیو بغیر پدا ما پدا پیش دارنے۔ کسے مجاہدہ، خلیفہ، حاجی عبدالکریم کجامیا پسند کنا۔ یہ شر ہے، یا کیڑے بیا اشے۔ یہ چون ہے ایش؟ اشی ہے۔ اے اشترا اشی 3 سال بی پیداک بیتا۔ ناکو تئی ڈاچی شیردان کسان ہاں۔ کسان شیر مانش ہاں۔ یہ شیر والا ہی نہیں ہاں۔ ما آنگو سعودی امارات دیتگاں۔ آنی شیردان ہچکیں، ہچکیں دراجیں دو دو پس بیتگاں۔ تئیگانی وہ منرا وہ کتگی نہ باں، ہچی تشکواں۔ ما آتکیں دا میر اشتری زیرگیں، میر ہمشہ اشتری سودا جتا، بارے نی کجامی زیری۔ آ سیاہ گندے پشتر روگے، آئی قیمت ناکو 2 لکھ کتا۔ آؤ۔ او ایشی ءَ لکھ بردیں۔ باز اشتراں آ سیڈا، اے آ سیڈا۔ اشتر باز انت، درستی 10، 15 اشتر انت، ماشاءاللہ۔ پارٹی ایشی سودا جنگی زر مرہ دے گایا۔ سودا لگتا۔ سودا لگتا۔ اشتر زیرگی پکنک کنگی ورگی، آ پد پکنک اشتر ویلو پدا دیما کہتے ہیں۔ ناکو تو ہمارا تا وہ نرو اچھا اشتر نہ چارے نے۔ ہاں؟ آپ نشی در ہمیں دائیں۔ پیسرا شتگے؟ ولا شتگے، یا ساری ما لانچ اشتگے، گراک بیتے۔ تو اشتر کار اب زانے؟ اشتر کار اب۔ ہاں۔ یہ جان، لگت جان۔ لگت بجا جان۔ لگت پشت کن ڈپڑے، یہ رے وہی پارٹی۔ یہ باز جوانے اشتر، ماشاءاللہ، شچا باز چو ہیلدار کتگا، ما سک ہیلدار کتگا۔ یہ مننگا ما مرچاں اشتر چارینگا ہوں۔ چون شوقین ہو رکی۔ گریتگی آؤ۔ مگرے من چہ شنگ چکاں، من چہ شنگ چکیں۔ منی بابلوک، منی بابلو، منی لگتے بجنے نا، ما چو گریمی۔ شوق کھڑے لے آؤ۔ اڑے میرا چست کنے۔ یا، یہ چستی مکا شابی لگتی منی دل نبی۔ آئی اڑے ناکو کرم زرتا۔ وشی نہیں، ہاں؟ او، اڑے گریت گیل چا مارسن چا۔ او، مزہ گریت۔ اردلکی، اردلو۔ او، اردلکی۔ شوقینی، شوقینی، ہو۔ ناکو مارا داتا۔ او۔ شی برتے کو لوگا۔ I love you. یہ اشتر چونے اشتر؟ یہ شر رہے، ہمیں شر رہے۔ شر رہے؟ او، باز وشی نہیں۔ پکنک بھی؟ او۔ پکنک کا شر رہے۔ ہاں، برابر۔ ایشی میر من کشگا دل نبی۔ شر رہے پتہ کواٹے۔ او، برابر ہے بھائی۔ نا۔ کنے؟ نوا نا۔ ورگا نوا چستی مکان، اے لال ترامپولی جان۔ چستی کنے؟ او۔ چستی مکان۔ چیا؟ چستی کے ملے آؤ۔ ایشی لگت جان۔ تو نام کم ہو گیا۔ من دل ڈڈ بھی۔ ہاں؟ سالا تو سرینا پچکاں، تئی کار ہے۔